صلات تسبیح ما خولی تاسو تا بار بار صرف مختصر بدته ویم کہ رسول الله صلی الله علیه وسلم خپل تر ته حضرت عباس رضی الله عنه تا د تر د حضور پاک مبارک او ډیر زیات محبت و سره د خپل تر سره تر صلاتین د خلق محبت یو ځل حضرت عباس رضی الله عنه راغی نو حضور پاک مبارک ته د باز مرګرو نه گیلا وکړه ودا الله رسول وی خلق زمونږ هغه سي خیال نه ساتي بعد وقت دا انسان پدل کے چا خیال نی گلہ پیدا شی نو رسول اللہ مبارک پا منبر باندے کے ناستو او خلقو تا اعلانو کو وی خلقا وی تاسو تا پتر چی تر دا پلار پا دے عم و رجول سن و ابی ہی دا سڑی تر پلار پا دے باندے چا چی دا ما تر خوشا لکا دے خوشا لکا چا چی دا ما تر خپا کی گوری دے خپا کلا او چی پیغمبر چا خوشا لکنو اللہ خوشا لکو چی پیغمبر چا خپا کنو اللہ خپا تو سپا خبر آن بعد یاد پوری او خبر آیا دشوا یو ذل حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ اعلانو که دا خلق و کورونا بجومات تاو نو دا کوٹو دا دروازو بجومات تا ناوی بجومات تاو دا غد ناوی جومات تاو نو چی باران باشو نو آقا جومات تا باو برات تاو نو حضرت عمر رضی اللہ عنہ اعلانو که بی میرا بانیو که ناوی بل طرف توالا دکه جمعات تاو برازی خلق منس کئی او با پا جمعات کے ولاری ناوی مبل خواوالا وی نو خلقو ناوی بل طرف تاوالو لی نو چراغی دا حضرت عباس رضی اللہ عنہ دا حضور پاک دا تر دا غا ناوا نیوالو لی نا حضرت عمر صاحب لگو ساورا لچی دخوا امیر المومنین ایما او ما حکمو کو او طولو دا ما خبر او ما نلا او اللہ قرآن کے لالم کئی کرن یا ایوہ الذین آمنوا اتبعوا اللہ ورسولہ وعلی الامر منکم کہ دا اللہ تابیداری بکے دا اللہ دا رسول بکے او دا بادشاہ بکے کم اسلامی بادشاہی نو زیادہ ما حکم تابیداری ونشوا نو حضرت عمر صاحب سرے لرگیو پاگی اغناو والا نو بیغول ویداولی نر لرگی داولی ناخوا کے نو حضرت عباس رضی اللہ عنہ تچاوی چی ناوخ بیدتا پر لرگی والا وی غرزو لے اگوی دا ناوہ رسول اللہ مبارک مالا پخپل لگو لے ما ذکر نگر دو دا حضرت عمر خبر پر سرستر گو خو ما چی دا کوٹا جو اڑولا او دا ناوہ میں کل لگو لے نو حضور پاک مبارک پخپل رو خطا او خط ہے او لگو لے دی ناوی تے او لگو لے دا ناوی را لپخپل مبارک لاسوی خو دے دیتا مینہ کہ عمر سے ابتپتا ہو لگی دا وی عباس تا ما تا وی والی نا دا ما سا غلطی اکلا اگا ناو چے حضور پاک پخپنو مبارک اللہ سو آغیتا تو پڑی کری دی او آغیت بیا خٹے خو دی دا وغی لگو لی دا دا ما نسا غلطی اشوا ویرا شہدت عباس دا واپس لگ ما نا غلطی شوی دا نوی داو بلگو واپس وی ندا سے نکر نو حضرت عمر سے بوتے ٹیٹ شو ٹیٹ او حضرت عباس پخپلو گو دا پاس سور کو او براو که جدا ناو واپسو لگو دا ردی صدا شو چه ماولی دا سکر نو اغی عباس رضی اللہ عنہ تا حضور پاک مبارک کو فرمائل وی اے عباسا اے زماتر یا عما تا تا یو تحفہ ندر یو ڈالے ندر یو بہترین شیدتا نخی داس شیدتا و خیمہ چی کستاد گناہونا دا دریاب دا زگم رئی اللہ بیرتا معاف کی او ستا والا او لوے او ستا پٹ او خکارا او زالا او نوے ٹول برتا خودے معاف کی و تیوی دا اللہ رسول اولی نوے خایا دا سولت تسبیح ہوتا نبیہ و تا حضور پاک مبارک و فرمائل وی کروزانے کولی شنو روزانے کروزانے نشی کولی افتا کی اوزلو کافتا کی اوزل نشی کولی میاش کی اوزلو کہ میاش کی نشی کولی نو کال کی اوزلو او کہ کال کی نشی کولی پا عمر کی خوی اوزلو نو زی منگی رمضان کی تخصیص نشتا پا حدیثو کے و منگی رمضان کی خلقو دا ذکر خوایو کہ پا رمضان کی دی سوالتی تسبیحو کو دام رے ثواب شو لکا دا رمضان نبغیر کی دی اویا کرتا کری دا گواری پا صحیح حدیث ثابت تی دیکھیں یو حدیث نرے دا حدیث و ناقدین و جارحین دا اغوین دا روایت ثابت
چه دیو روایت کمزوری دنو بعد خلق پا غیر دو نکی نا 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 مضبوط روایت دیو پڑیرو سندونو بانی دا منقول دی رسول اللہ صلی اللہ او تعامل دا امت پی آغا وقت نوصا پوری شورو دی دو طریقی ہے دی ترمیزی شریف کی او طریقہ خوئی آغا دا دا چھے سالے دا آغا طریقہ لگا مشکل دا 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 عبداللہ ابن مبارک اکی کما طریقہ دا آغا من خلقو تخایو آبرتا ہوئی اگر یو پوٹی لگ و تاسو تگران نشی دا سانا ادا دی که سلور رکات و نفل و نیت پوتا لی سلور رکات و نفل عام سلی سنگ نفل کئی نو چه کل سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک و تعالی جدک و لا الہ غیرکوی نو پینزل لسکرت با سبحان اللہ والحمدللہ و لا الہ الا اللہ واللہ اکبر یو روایت کی پکی لا حول ولا قوة الا باللہ العلی العظیم امراغ لدی اللہ باللہ لیکن پاک اکثر روایاتو کی دائی نشتا نوکہ یو ذل دے پکی ہوئے خاک دے انہوں نے پروانشتا سبحان اللہ تاو اخیرہ کی یو ذل پکی ہوئی لیشنو خدا سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر پینزل اللہ بیابا اعوذ باللہ بسم اللہ قیرت نمخ کے بیابا قیرت ہوئے نو در رکو دتلو نمخ کے بلس کرتا ہوئے سوچ والا کا پینزل اللہ سولا سا انزیش نو بیا چھے رکو تلار چھے لسپا ہوئے کدھا رکو تسبیحات بات مخ کی ہوئے بہتر دا سدا کدھے ام نوی دا رکو تسبیحات دا غی پذی سابی گی خو خیر دا رکو تسبیحات تا مخ کی ہوایا نو لزل با ہوئے سوچو پینزل دیر نو چھے دا رکو نا پاسے او سمع اللہ لمن حمدہ او ربنا لکا الحمد ہوئے نو بیا با لزل ہوئے فولا را سوچو پینزل سال ہوئے نو بیا با پلومبے سجدہ کی پینزل لسوئے نو پینزل پندوس چکا نو چی دوارو سجدو پا میانس کے کینی لس کرتا ہوئے لس یو سجدہ کی لس دوارو سجدو میانس کے لس نو پینزل شپیت شو نو پا دویم سجدہ کی لس نو سو چو پینزل ہویا نو چی بیا سنگ پاسی دویم رکات تا نو پاول کی وہ پینزل لس کرتا ہوئے بیا با بسم اللہ وی اخفل قرات بشورو کی بیا اما غزل طریقہ دا نو دا پسلور و رکاتو کی درے سوا پورا کیے گی حضور پاک مبارک و طبق پل فرمائلو کی درے سوا ہوئے او کدی کی سلی خطا چی و سجدہ سا ہوگی نو آگی کی بنا وہاں او کدیو دے کی سلی نیر شی لکا رکو کی دے نیر شو نو ورپسی چی بل دے لگی کی شلو آئے ٹھیک شو خبر اکر اول کی ہیر شو نو رکو نمخ کی لس دی نو پینزل لس او لس پینزیش پکی ہوئے او شبیر بے پسو نو باز خلق و لاس کی تسبیح تسبوت ضرورت نشتا چھے نیت لاس سے تللی او دے گوتے لزور ورکا وکا یو یو گوتے لزور ورکا او چھے پا ولالا باندے در اکون مخ کے وے دا لاسونا دی کنڈو سرو جنگا و دی زنگنون سرہ نو یو یو گوتے لزور ورکا پس اجدہ پروتے نو دا گوتے لی پلاسو گوتے لی پزمکا پرتی دی یو یو گوتے لزور ورکا دے سانا طریقہ را نو صلات تسبیح ہوتا وہی ہم دیتا کہ تسبیحات تھی پکی خواہ نو دا بکر خیر انشاءاللہ و کم وقت کے نفل کی گی اغٹے میں کبھے سار ماندن پس او مازگر ماندن پس مکبھے او نور خطو نور پریوتو زدوال وقت کے مکبھے او باقی ارٹیم کولے شے او زنانو تم دا بیان کے خواہ کبھے بے انشاءاللہ یو بلا طریقہ ہم دا حدیث کے او خدا دا چی غلق مشکل ہے بیدات آسو تلگا سان دا عبداللہ ابن مبارک دا نقل کردی دا او ترمیزی کے مشتا نو دا لگا بہتر دا نو دا بسولات تصویب انشاءاللہ العزیز وائیں دا روجی قیمتی کے ثوابون پکیو